هونء ته اسان ڪافي گهميا ڦريا آهيون پر هاڻي مسئلو ائين آهي ته هيڏانهن ظفر ڀٽو صاحب ويٺو آهي، هيڏانهن موبي محراب سومرو، هيڏانهن ويٺو آهي سهراب سومرو، هيڏانهن ويٺو آهي نجف علي ۽ اسان جو علي گل ملاح جيڪو آهي اهو اسان جو هيڏانهن پويان هيڏو اسان جو ٻيو دوست ويٺو آهي ٺيڪ مسعود راڄپر صاحب. هاڻي مسئلو اهو آهي هر ماڻهو ڪا نه ڪا زندگي ۾ کلئي ڳالهه ڪا نه ڪا پيش ڪندو ضرور آهي پنهنجي ٽيلنٽ مطابق ٺيڪ آهي ٻيو بيهو هڪڙو منٽ ته ظفر صاحب کان اسان شروع ڪيون ڪا به اهڙي ڳالهه جيڪا توهان سمجهو ٿا ته توهان کلائيندا آهيو ڪچهري ۾ معنيٰ اهڙو ڪو جوڪ يا اهڙي ڪا ڳالهه جلدي جلدي کل اچي کل نه آئي ٻڌ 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 مظهر صاحب جو ٽڪيا ڪلام آ ٻڌ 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 ان جي پيروڊي ڪندو آ سهراب سومرو سائين ڪيئن ڪندو آ. آغا ٻڌ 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 هڪڙي ڳالهه ٻڌ نه ٻڌ ٻڌ مان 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 رڳو اهو چوڻ ٿو چاهيان ادا ادا دبئي دبئي آ. هلو ٻڌ ٻڌ ٿي ويو. موبي تان ڇا ڪاميڊي نه. نه ڊرائيور کي ڊسٽرب نه ڪيو. نجف. ادا سهراب سومرو وارو ٻڌ ٻڌ ڪاپي پيسٽ. ادا ڏس نه نجف علي مونکي ڏاڍو ڀلو آ لڳندو آ سنگر ايڏا گانا هن جا ڀلا آهن مان خدا جو قسم آ هڪڙو به نه ٻڌو اٿم اڄ پهريون ٻڌ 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 اڄ خدا جو قسم آ پهريون دفعو معنيٰ زنده حالت ۾ هن کي ايڏي خوشي ٿي آ هن جو هڪڙو گانو آيو هو نه اڄ ڪينجهر تي ڪيٽي بندر تي ڏاڍو ٻڌندو هوم مان. اهو شمن جو هو. شمن مون کي ڪهڙي خبر. منهنجي لاء شمن علي به ڳالهه ساڳي آ ڀاء منهنجا نجف علي به ڳالهه ساڳي آ. نه نه چو مان فرق نه سمجهيو ڪڏهن. ها ٻئي بس ٻئي منهنجي سر جا سائين آهن ڀاء ان ڪري منهنجو سر ئي معنيٰ وارن کان بغير ٿي ويو آ. ادا سهراب سومرو ته ڪئي پروڊي. هن ڪنگ آف ڪاميڊي تي ايڏا ويٺو. سر يقين ڪيو دبئي ۾ جيڪو گهمون ٿا نه بس چئو ته ڳوٺ نه وڃون پنو به اتي گهمون. اهو ته صحيح آ پر توهان زندگي ۾ وڏا ماڻهو کلايا علي گل. جي سائين. هڪ ته مان توهان سان توهان ڪري ڳالهائي سگهان ٿو نه. نه سائين نه ائين ته اسان عزت نه ڪيو اسان مائنڊ ڪندا آهيون. اڇا سڀ کان وڌيڪ زندگي ۾ ڪو اهڙو يادگار جيڪو توهان شو اينڊ ڪيو هجي ته بابا هتي مون علي گل ملاح اينڊ ڪئي آ کل جي تمام زبردست ماڻهن کي کلايو آ. سائين ڪڏهن ڪڏهن اهڙي اهڙي به کل ٿيندي آ ماڻهو جو پنج پنج منٽ به ماڻهو کلندا آهن معنيٰ وڏا وڏا پتا لڳي ويندا آهن اهڙا قهر جا جي هاڻي دبئي ۾ جيڪو پتو لڳو ته جيئن جيڪو آ سو توهان چئو ٿا ته بابا سهراب سومري جو جن ڪڍڻو آ مان چوندو آهيان جن پاڻ آيو آ چئي ٿو سهراب سومرو مون مان ڪڍو هڪ اهو ٻيو چيو ڇو ڇو ته جن اڇو هو سڄو جن ڪارو ٿي ويو رنگ ڇڏيندو آهي ته اهي پتا ڪلاس جا لڳا لافٽر ئي ٿيو تقريبن ته اهي ڳالهيون آهن بس خوش ڪريو باقي دبئي ماشاءالله دبئي آ هتي جيئون ٿا پيا زندگي. جي بگا جي ڇا ٿو سمجهين ته من دبئي من گهمجي. حقيقت اها آهي. گهمڻ. ههڙي گاڏي هجي پوء ڀلي بک تي هجان پر هجي دبئي. ها مظهر ڀائي توهان جي جيڪا ظفر ڀائي هاڻي توهان جي جيڪا پيروڊي ڪئي سهراب ٻڌ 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 اڇا توهان کي برو نٿو لڳي ته پر توهان جي پيروڊي ٿو ڪري يا ڇا؟ سائين اها منهنجي خوش قسمتي آهي جو استاد سهراب سومري جهڙو منهنجي پيروڊي اها منهنجي لاء فخر جي ڳالهه آهي. فخر ها نه. ٻڌ ٻڌ ٻڌ. ادا هڪڙي ڳالهه آهي نه اسان به ڳوليندا آهيون ماڻهو ڪو ڀاء منهنجا. اهڙو ڪو ماڻهو ملي وڃي جيڪو وري پوء ناراض نه ٿئي. جي ناراض ٿيندو آهي نه پوء مان چوندو آهيان ڇڏي وڃو مون کي مون کي پرواهه ناهي مون کي ان فالو ڪيو ڀلي ڀاء منهنجا پر ٻڌ ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ مان معنيٰ ڇا هاڻي توهان کي چوان بس يار سر جا سائين آهيو جيڪي به آهيو بس. ٻيو ڪجهه دير پهريان هڪڙي توهان زبردست هڪڙي پرسنالٽي جي پيروڊي ڪئي. الائي ڪهڙي جي. انڊين ڪوئي هيو سائين. اهو سائين وري معتبر آ اسان جو ڏاڍو. ها ٺيڪ آ ٺيڪ آ. ان سان وري اسان جا جيڪي هندو ڀائر آهن نه اهي اسان جي مٿان ناراض ٿي وڃن ان ڪري ڀاء منهنجا اهو اها فرمائش. ها يار سهراب سومري سان ناراض نه ٿيندا ڪيو سهراب سومرو هڪڙو ميميڪري آرٽسٽ آ ۽ سچي ڳالهه اها آهي ته سهراب سومرو ڪڏهن ڪڏهن ڇا تقريبن جيڪڏهن موڊ ۾ هوندو ۽ ميميڪري ڪندو ته توهان سڀني جا ٿڪ لاهي ڇڏيندو آ سو لو you آل اوهان شام سنڌيء جو ڪم. شام سنڌي اسان جو دوست آ. اسان جو پيارو دوست آ ڊائريڪٽر ڏاڍو سٺو ۽ ايڪٽر به آهي شام سنڌي اهو معنيٰ سدائين ٽينشن ۾ هوندو آ مثال جي ڳالهه شام سنڌي دبئي اچي وئي آ نه هتي هو ائين ڪري آ يار روڙي لڳايا پيا آهن هتي يار. سڀئي ڪري آيا. ساري لاڙڪاڻي ۾ پاڻي پاڻي اهڙو پاڻي معنيٰ ان کي مطلب پاڻي ته ڪانه هيو، ٻوڏ ته نه آئي هوندي. ادا گٽر جو پاڻي آهي. گٽرن جا پاڻي گٽر کليا پيا آهن معنيٰ در وارا پيا ڍڪڻ کليا پيا آهن صفا حيدر صفا يار وڏو مزو اچي ويو. دبئي ۾ يار واهه مزو ڪرائي آهي. اها اها ڳالهه آهي واقعي گهمڻ جو مزو آهي. بابا اهو سهراب سومرو جو زندگي ۾ ايتري پيروڊي ڪئي آ ۽ ڪافي ٽائيم کان پوء اسان وري هيترو ٽائيم گڏجي سڀ رهي ڪري سفر ٽريول سڀ ڪجهه گڏ پيا ڪيون کائون پيون به گڏ پيا. سفر وٿ ظفر. سفر وٿ ظفر. ٻڌ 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 ٻڌ. ها سائين تڪيا ڪلام لو you all خوش هوندؤ آباد هوندؤ thank you.